ما يسم يغيد؟ يد أوكرض، وايني بالضبط ور سنغ. يد الحسن، وكني نرا غيلاد ادوار يد الحسن. وايني نلكم د غ ينغيد ملتقى الطرق. ور نسين ماني را غ ياوي زد أزلوض. ور نسين ز غيكان يضيع. يا الطوموبيل تفتا ز غيكان. وانا يزوارن يسكر clochard. يسول ز وان يضنين. غيد ما گيس، اني غيد تيگما، ما غيد يزدغن كلو غيد؟ غيد را غيد تزدغن يرومين. غ نغيد كان تيني مير توشكا د يات الموجة يگوتن يرومين س تمازيرت ا، سغان غيد يكاليون بزاف. اللي حصر. ما تني حصرن؟ الدولة ور اس ترسا غ نغيد. ور اس. ور اس ترسا. علاش؟ اشكو گوتن بزاف، يعني تيوين كلشي اكال يد أوكرض يوين. Donc گوتن غيد يرومين. گوتن، هاتي خص من شكاف دي زرا وغراس ولا غير. افت ديميك تافتنا يا العداد واكال دور ناصر.